خەلدۇڭ ھەربىدە welcome to my channel. بىزنىڭ بىرگە ماھىر، كۆپكە قادىر ئېرىمىز ئېكراندا تونۇر ياساۋاتماقتا. ئۇشبۇ تونۇرنى بازاردىن قانچىگە ئالدىكىن تەڭ ئىشقىپ ئەكېلىپ، ۋالاق-ۋۇلۇق ياساپلىۋەتتى. تۇرپان ئەرلىرى ھەقىقىي ئەر دېسەم ئىشەنمەيسىلەر. كۆردۈڭلىما، باۋۇ بىر مەن؟ تۇنجى بولۇپلا ئوتنى قالاپ، تونۇرنىڭ ۋالاقشالىقىنى چىقىرىپلىۋەتتى. تونۇر دېگەن سەنمۇ ياسىغان، مەنمۇ لولاپ كەتتى-دە بۇ يەردە. ناننىڭ قەدرى ئۆتۈلگىنىنى بىلمەيسىلەر، خەلقىم. 4 سومدىن، 5 سومدىن ئېلىپ يەپ باقتۇق. ئەمدى بۇ ناننىمۇ تاپقىلى بولمايدىغان يەرگە كەلگەندە، توختاي تۇر، ئۆزىمىز بىر قىلاينىڭ، دەپلا، مانا نانغا تۇتۇش قىلىپ كەتتۇق، ئەر-خوتۇن ئىككىمىز ھەرىكەتتە. ئەر-خوتۇن بىر يەرگە كەلسە، ھەل بولمايدىغان نېمە ئىش بار، خەلقىم؟ مانا، چاككۇچلارنى بىردەمدىلام تۆت تال چوكىنى ياساپلام قىلىۋەتتۇق. نانلىرىمىزنىڭ ئىسمى ئابدۇۋاقى، سەمەت باقى، قادىر كېرىم قاتارلىق مۇشۇنداق چوڭ-كىچىك، ئۇششاق-چوڭ بولدى. شۇنداق خۇرسەن بولدۇق. تۇنجى قېتىملىق ياققان توقۇشىمىز يەڭلىكتە دۈمبىسى قىچىشىپ، جىم تۇرالمىغاچقا، ئۆزىنى تونۇرغا ئېتىپ، شېھىت بولاپ كەتتى. ئۇنىڭكى تۇغقانلىرىنى ئانچە-مۇنچە يەرگە ئېلىپ قويغاندىن كېيىن، قالغانلىرىنى، قالغان قېرىنداشلارنىڭ ھەممىنى پۈتۈن ئېلىۋالدۇق، ئانچە-مۇنچە، ئاساسىنى سويۇپ قويغاننى ھېسابقا ئالمىغاندا-دە. ئېرىم بىلەن مەن بىر تۇغقان، نانلارنىڭ كۆيگىنى كۆيگەن دەپ، مانا مۇشۇنداق چىرايلىق، جۈزى رەڭ، سېرىق رەڭ قىپ نانلىرىمىزنى لاخشەگۈردە قىسىپ ئېلىپ، چويلىدا سۈزۈپ ئېلىپ، مۇشۇنداق قىپ ئېلىپ تۈگەتتۇق، بالىلار. نېمە دەيمىز، مۇشۇ يىچىڭ سەۋەبلىك ئۆيدە 90 كۈن بولدى ياتقىلى. ئېرىمىزمۇ ياخشى ئادەمكەن، چىقىشىپ، مۇشۇنداق نانلارنى ئوبدان يېقىپ قىلدۇق. ئېرىممۇ بولىدىغان بالىكەن، چىقىشىپ ئۆتۈۋاتىمىز ئۆيلەردە. ئېرىم ئىككىمىزنىڭ ھەمكارلىقىدا مانا مۇشۇنداق ئوخشىغان گۈزەل-گۈزەل نانلار بارلىققا كەلدى. بۇ تەرەپتىن يەنىلام ئېرىمغا كۆپتىن-كۆپ رەھمەت ئېيتمىسام بولمايدۇ. ھەقىقىي ئەر دېگەن مانا مۇشتاق بولمامدۇ؟ ئېرىم چاققان، لەرزان، يۇمشاق قوللىرى بىلەن ناننىڭ ئاساسىغا سۇنى سۈركەپ، «كېلىڭ خېنىم» دەپلا ۋالاققىنە تونۇرغا چاپلىدى. شۇ زامان تونۇردىن كۈچلۈك ئوتلار چىقىپ، نانلارنىڭ يۈزىنى قىزارتىۋەتتى. مانا ئۇشبۇ پەيتلەردە ئوغلۇممۇ دادىسى ئۈچۈن «جايۇ، جايۇ!» دەپ يېنىدىن ئايرىلمىدى. مانا ئەڭ ئاخىرىدا بىزنىڭكى ئەتكەن چايغا ھەمراھ بولغان نېنىمىز بارلىققا كەلدى. چىلاپ، ئۇ ياققا سۈركەپ، بۇ ياققا سۈركەپ، 32 قېتىم چايناپ، يۇتۇپ، بۇ ناننىڭ نەقەدەر نېمەت ئىكەنلىكىنى ھېس قىلدۇق. قىلالمايمەن دەپ قالاپ ئولتۇرماي ياش بالىلار، مەندەكچۇ ئېرىم قىپ باقامدۇق دەپ مۇنداق سىناپ باقساڭلارمۇ بوپ قالىدىكەن ئەينا.